جمعي جي خطبي جو موضوع آهي ماه محرم ۽ مسلمان. ٽي جمعي مٿي هن پٺيان جيڪو جمعو هن پٺيان ٻيو جمعو ان مٿي جيڪو موضوع آهي سو آهي چي اسلام جي اندر شڪر ڪري جي ڪيتري فضيلت آهي. هي موضوع پنهنجو اڌورو رهي ويو هو. انشاء الله اڳلي جمعي جي اندر هن موضوع کي پورو ڪينداسين. اڄ مناسبت ۽ مهيني جي حوالي سي هي موضوع رکي ۾ آيو آهي جي محرم الحرام جو مهينو هلي رهيو آهي جيڪو اسلامي مهيني ۾ جانو پهريون مهينو آهي. اسلامي ڪئلينڊر جي شروعات هن مهيني کان ٿئي ٿي. ۽ هي مهينو حرمت وارو آهي، عزت ۽ شان وارو مهينو آهي. هن مهيني جي گهڻي فضيلت آهي. هي مهينو جڏهن محرم جو اچي ٿو ته ڪئي چيزون پاڻ ڏسون ٿا هن مهيني جي اندر ڪري ۾ اچي ٿيون، ڪئي بدعتون، ڪئي خرافاتون، جنهن جو تعلق نه اسلام سان آهي نه هن مهيني سان آهي. انهي تمام چيزن مٿان انشاء الله اڄ بيان ٿيندو. هن مهيني جي اندر حضرت حسين رضي الله تعالٰي عنه جي پڻ شهادت ٿي وئي. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه پڻ هن مهيني جي اندر شهيد ٿيا هئا. يهودي جيڪو اسلام جا دشمن آهن. انهي جي هميشه هيء سازش رهي آهي جي اسلام کي ۽ اسلام واري کي هميشه نقصان پڄايون اسان. تنهن لاء ڪري انهي طرح طرح جون ڪوششون، طرح طرح جون چال بازيون هليا، حتيٰ ڪه انهي يهوديء ڪئين نبين کي شهيد ڪري وڌو. حضرت زڪريا عليه الصلوة والسلام کي قتل ڪيائون، حضرت يحيٰ عليه الصلوة والسلام کي انهي يهوديء قتل ڪيائون، حضرت يوسف کي قتل ڪري جي سازش ڪيائون، حضرت عيسيٰ عليه الصلوة والسلام کي قتل ڪري جي ڪوشش ڪيائون، حتيٰ ڪه جناب محمد رسول الله صلي الله عليه وسلم کي پڻ نعوذ بالله قتل ڪري جي انهي سازش ڪيائون. ڪربلا جو جيڪو واقعو هيو، ڪربلا جي اندر 61 هجري ۾ جيڪو ٿيو، هي عالم اسلام لاء ڪري هڪڙو دردناڪ منظر هو، هڪڙو ڀيانڪ منظر هو. حضرت حسين رضي الله تعالٰي عنه کي 61 هجري جي اندر ڪربلا جي ميدان جي اندر شهيد ڪري وڃي ٿو. ان ڀيرا جيڪو ان جي ڪٽنب وارا هئا، پتر هئا، ڀائٽيا هئا، انهي کي پڻ شهيد ڪري وڃي ٿو. ڪربلا جي حوالي سي جيڪو ڳالهه ئي ماروي ۾ مشهور رهي. پاڻ ته الحمدلله اهل توحيد آهيون. الله پاڪ انهي تمام خرافاتن کان بچائي. پر پاڻ اڄ سوشل ميڊيا جو دور آهي موبائل مٿيان مڙي ڏٺا هوندا جي حسين رضي الله تعالٰي عنه جي محبت ۾ اچي ڪري ڏهه محرم جو اسلامي ڏهه تاريخ جو جيڪو مسلمان بدعتون ڪيئي ٿا خرافاتون ڪيئي ٿا هي سوشل ميڊيا مٿي مڙيا ڏٺا هوندا جيڪو ماروي جي اندر جيڪو ڳالهه مشهور هئي اهڙو مزاج بنائي ۾ آيو جي هي ڳالهه حقيقت هئي. جيڪو مشهور ڳالهه هئي انهي ڳالهه کي ڇڏي ڪري جيڪڏهن ٻيو ڪو ڳالهه ڪئيندو ته چوندا هي يزيدي هئي، هي الله جي نبي جي اهل بيت جا دشمن هئي. حالانڪه سماج ۽ معاشري جي اندر جيڪو ڪربلا جي حوالي سي ڳالهي مشهور هئي، ان ۾ ڪئي اهڙيون ڳالهيون هئي جنهن ڳالهين جو تاريخ سي ڪيئن واسطو نه هئي، جيڪو ڪوڙيون ڳالهي هئي، جيڪو من گهڙت ڳالهي هئي. ڪربلا جي جيڪو تاريخ رهي، ان جو جيڪو راوي آهي، جنهن جو نالو ابو مخنف لوط يحيٰ آهي. هي هڪڙو شيعو راوي آهي، شيعو، جيڪو صحابه جو دشمن هو. ابوبڪر، عمر، عائشه، هي راوي. صحابه ڪرام جو دشمن هو. ڪربلا جي حوالي سان جيڪڏهن پاڻ 100 روايتون ڳڻائون ته نيرو روايت ۾ ئي راوي موجود آهي. هن مان ئي اندازو ڪيو جيڪو ابوبڪر جو دشمن آهي، جيڪو عائشه جو دشمن آهي، جيڪو عمر جو دشمن آهي، هي يزيد ۽ امير معاويه کي ڪو بخشي سگهندو؟ ڪربلا جي حوالي سي تاريخ جون ٽي ڪتابون آهن، جنهن جي اندر ڪربلا جون روايتون موجود آهن. تاريخ جون ٽي ڪتابون آ سامهين آئون بيان ڪيان ٿو. انهي ٽنهي ڪتابن جي اندر ڪربلا جي اندر جيڪو ٿيو ڏهه محرم جو، هي تاريخ جي اندر موجود آهي. طبقات ابن سعد، علامه ابن سعد جي ڪتاب آهي جنهن جو نالو طبقات ابن سعد آهي. امام طبري جي ڪتاب تاريخ طبري، هن جي اندر پڻ تاريخ موجود آهي ڪربلا جي اندر جيڪو جنگ ٿئي ان جي باري ۾. امام بلاذري جي انساب الاشراف، هي ٽي ڪتابون آهن جنهن جي اندر ڪربلا جي اندر جيڪو ڏهه محرم جو حضرت حسين ۽ ٻئي انسان جي وچ ۾ جيڪو جنگ ٿئي ان جو ذڪر موجود آهي. حضرت حسين جي شهادت جو غم هر ڪنهن مسلمان کي آهي. غم نه فرقي جو اهي، غم نه مسلڪ جو اهي. حسن ڪنهن هڪڙي مسلڪ وارو نه مسلڪ وارن جو ناهي، بلڪه حضرت حسين رضي الله تعالٰي عنه تمام مسلمانن جو آهي. هزار يزيدي ملي ڪري حضرت حسين رضي الله تعالٰي عنه جو مقابلو نٿا ڪري سگهن. پڻ باقي هي پڻ ڳالهه ياد رکڻي کپي. جهڙي طرح ڏهه محرم جو حضرت حسين شهيد ٿيا، اهڙو ذوالحجه پاتري هجري ۾ حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه کي پڻ دردناڪ طريقي سي شهيد ڪري ۾ آيو. انهي محرم جي مهيني ۾ حضرت عمر فاروق کي شهيد ڪري ۾ آيو. اسلام جي تاريخ شهيدين سي ڀري پئي آهي. پر سوال هي پيدا ٿئي ٿو جي خالي حضرت حسين مٿي ماتم ڪري ۾ ڪونه اچي ٿو. حضرت حسين جا پي حضرت علي پڻ شهيد ٿيا، حضرت حسين جا ڀاء حضرت حسن پڻ شهيد ٿيا، عمر فاروق شهيد ٿيا، عثمان غني شهيد ٿيا. اسلام جي تاريخ شهيدين سي ڀري پئي آهي، پر خالي حضرت حسين رضي الله تعالٰي عنه مٿي شهادت جو غم ڪري به ڪونه ٿا اچي. هي هڪڙو سوال آهي. خير هڪڙي تاريخ آهي. حضرت حسين رضي الله تعالٰي عنه جيڪو محرم جي مهيني ۾ جنهن جو نالو ڳڻي ۾ اچي ٿو، جنهن جي محبت مٿي بدعتون پيدا ڪري ۾ اچين ٿيون، اچو ته ٿورو انهي جي فضيلت اوهان سامهون بيان ڪيندو هلان. جي حسن ۽ حسين جي حديثن جي اندر ڪهڙو فضيلت آهي. هڪڙي ڀيرا الله جي نبي منبر مٿي خطبو ڏنو پئي، جمعي جو خطبو. حسن ۽ حسين ننڍڙا هئا، رتيون خميسون پهريون هيون، مسجد جي اندر اچين ٿا، لک ۾ اٿين ۽ لک ۾ ڇڻي پئي، ننڍا ٻچا هئا. ۽ الله جو نبي ايتري محبت ڪيندو هو جي الله جو رسول خطبو ڇڏي ڪري ننڍي جي ڳوٺي لاء ويو. صحيح حديث آهي. خطبو ڏني پئي جمعي جو، خطبو وچ ۾ ڇڏي الله جو رسول انهي کي ڪوٺي ني سامهون ويهاري. پوء منبر مٿي چڙهيو. چڙهي ني فرمائي جي الله قرآن ۾ فرمائي يا ايها الذين آمنوا اي ايمان وارو لا تلهڪم اموالڪم ولا اولادڪم عن ذڪر الله آنجو مال ۽ آنجي اولاد آنکي الله جي ذڪر کان غافل نه ڪري وجهي. الله جي نبي فرمايو، جڏهن منهنجا هي نواسا، منهنجا ڏوهترا ڇڻيا تي مون وٽان برداشت نه ٿيو، حتيٰ قطعت حديثي، مون منهنجو خطبو وچ ۾ ڇڏي ڪري انهي کي آئون ڪوٺي لاء ويس. مال ۽ اولاد الله جي نبي فرمايو هڪڙو وڏو خسارو آهي. اهڙي طرح حسن ۽ حسين جي باري ۾ الله جي نبي فرمايو، ريحتا. جنهن الله جي رسول سان محبت ڪئي ان الله سان محبت ڪئي. جيڪو حسن ۽ حسين سي دشمني ڪئيندو ان الله جي رسول سي دشمني ڪئي ۽ جيڪو الله جي رسول سي دشمني ڪئيندو ان الله سي دشمني ڪئي. الله جي رسول فرمايو هڪڙو فرشتو مون وٽ آيو جيڪو هن کان پهرين دنيا ۾ هي فرشتو ڪڏهن نه آيو هو. هن فرشتي اچي ڪري مون کي خوشخبري ڏني جي الله جي رسول آجا هي بوائي دوئترا سيدا شباب اهل الجنه جنت ۾ جيترا نوجوان هوندا انهي جا هي سردار هوندا. حسن ۽ حسين جنتي نوجواني جا سردار هوندا ۽ فاطمه سيده شباب اهل الجنه جنت ۾ جيتريون عورتون هونديون انهي عورتين جا سردار حسن ۽ حسين جي ماء حضرت فاطمه رضي الله تعالٰي عنها. حسن وڏو هو ۽ حسين ننڍو هو. حسن جڏهن پيدا ٿيو تڏهن حضرت علي ان جو نالو رکين حرب، حرب جو مطلب جنگ. حضرت علي پڻ بهادر هئا، جنگجو هئا. الله جي رسول آيو پڇين نالو ڪهڙو رکيئي؟ حضرت علي چيو مون ان جو نالو حرب رکيو آهي. الله جي نبي فرمايو حرب نه رک حسن نالو رک. پوء حسين پيدا ٿيو. حضرت علي فرمايو حسين مٿي به نالو مون حرب رکيو. الله جي رسول فرمايو حرب نه رک حسين نالو رک. ٽيون پتر پيدا ٿيو جنهن جو نالو محسن هو. ان مٿي پڻ حضرت علي چي هن جو نالو پڻ آئون حرب رکان ٿو. الله جي نبي فرمايو هن جو نالو محسن رک. محسن جيڪو هو ننڍپڻ ۾ بچپن ۾ گذاري ويو هو. ٻه ڀيڻون هيون حسن ۽ حسين جون، هڪڙي زينب ۽ هڪڙي ام ڪلثوم. هڪڙو چوٿون ڀاء هو جيڪو مترو ڀاء هو، جنهن جو نالو محمد بن حنفيه هو. هي حضرت حسن ۽ حسين جو متريو ڀاء هو. ته حديث جي اندر الله جي نبي جي انهي دوترين جي گهڻي فضيلت اچي ٿي. جي جنتي مردين جا سردار هوندا. الله جي نبي فرمايا حسين مني حسين مون مجانو آهي. جيڪو انهي سي محبت ڪيندو ان الله جي رسول سي محبت ڪئين جيڪو الله جي رسول سي محبت ڪيندو ان الله سي محبت ڪئين. هي ته حسن ۽ حسين جي فضيلت آهي ته بيشڪ هر ڪنهن مسلمان جي دل ۾ انهي لاء ڪري محبت آهي. هر ڪنهن مسلمان جي دل ۾ انهي لاء ڪري محبت آهي، الفت آهي، جذبو آهي. ڪوري لاء نبي جي وجه سي. جنهن نبيء جو پاڻ ڪلمو پڙهيو ۽ ان نبيء حڪم ڏني جا انهي سي محبت ڪيو. اڄ جيڪڏهن پاڻ نهاري لاء وڃون ته اسلام جي تاريخ شهيدين جي خون سي ڀري پئي آهي. جيڪڏهن پاڻ کي ماتم ڪرڻو آهي ته مڙئي تي ماتم ڪيو. پر اسلام جي اندر ماتم حرام آهي. ماتم سمجهو ٿا؟ ڏوهه تاريخ جو ڏٺا هوندا شيعا شيعي پيرا سني مسلمان پنهنجو سينو پٽيندي يا حسين يا حسين جيڪو ڪئين ٿا سينو پٽين ٿا سيني مٿي هٿ هڻي ٿا ني يا حسين يا حسين جي جيڪو نعرا لڳائين ٿا لڳائين ٿا ان جو نالو ماتم آهي. الله جي نبي فرمايو ليس منا اهو انسان منهنجي امت ۾ جانو ناهي من لطم الخدود جيڪو پنهنجي چهري کي ٿڦڙون هڻي. ها ڏٺا نه ڪيئي ماڻهو مصيبت ۾ وين اتي مرڻو ٿي وڃي ته ڪيئي ماڻهو اهڙي پوزيشن ۾ وين ٿا جي منهن کي پٽين ٿا. من لطم الخدود وشق الجيوب گريبان کي ڦاڙڻو، گلي کي ڦاڙڻو، ودعا بدعوي الجاهليه ۽ زبان ۾ جانو اهڙا ٻول ڪڍڻا جيڪو جاهليت جا ٻول هئن، جي الله مون کي ڏٺئي هئين، الله منهنجو نوجوان پتر ڳني ڳيڻي، طرح طرح جا اهڙا الفاظ زبان ۾ جانو ڪڍڻا جنهن سي الله ناراض ٿي وڃي. الله جي نبي فرمائي اهڙا انسان منهنجي امت ۾ جانو ناهن. جيڪو عورت ماتم ڪري ٿي قيامت واري ڏينهن الله جي نبي فرمائي الله ان کي کجليء وارو لباس پهرائيندو. کجليء وارو ان عورت کي الله لباس پهرائيندو. اسلام. مريم تي صبر ڪرڻ جو حڪم ڏنائين. جي ڪنهن انسان جي گهر جي اندر مرڻو ٿي وڃي، شهادت ٿي وڃي ته ۽ صبر ڪيو. ٽي ڏينهن سوڌي سوڳ منائي سگهو ٿا ۽ جيڪڏهن ڪو عورت آهي جنهن جو ڌڻي گذاري ويو آهي ته چار مهينا ڏهه ڏينهن هو سوڳ منائي سگهي ٿي. پاڻ اڄ پاڻ نهاريون 1400 ورهيه ٿي ويا آهن حضرت حسين رضي الله تعالٰي عنه کي شهيد ٿيندي 61 هجري ۾ شهيد ٿيا. پڻ اڃا پاڻ مسلمان انهي جي شهادت مٿي ماتم، انهي جي شهادت مٿي مرثيه، طرح طرح جون اهڙيون بدعتون جيڪو اسلام جي اندر ناجائز آهن. هي مري حضرت حسين رضي الله تعالٰي عنه جي نالي مٿي ڪري ۾ اچي ٿو. حسين جي وفات پٺيان، شهادت پٺيان ساڙا 400 ورهيه رهي ڪري هي ماتم چالو ٿيو. حسين جي شهادت پٺيان 400 يا ساڙا 400 ورهيه رهي ڪري فاطمي حڪومت جي اندر ماتم جو ماحول چالو ٿيو. ان جو اسلام سين ڪي پڻ تعلق ناهي. خير هاڻي اعظم جيڪو آئون ميدان ڪربلا جي اندر ڪربلا جي جيڪو تاريخ آهي هي تاريخ ٿوري آسان ۾ آئون بيان ڪندوس. جي حضرت حسين ڪيئن شهيد ٿيا، حسين کي ڪنهن شهيد ڪيو، ڪهڙي طرح شهيد ڪيو، هي مختصر جيڪو هاڻي ٽائيم بچيو آهي ان سان ان جي اندر آسان ۾ آئون بيان ڪندوس. 8 ذي الحجه جو جنهن ذي الحجه جو حاجيء حج جو احرام ٻڌين ٿا. حضرت حسين مڪي ۾ جانو ڪوفي لا ڪري نڪري ٿا. ڪلا نڪري ٿا. ڪوفي واري حضرت حسين کي خط لکيائون، جي تون ڪوفي جي اندر اچ، اسان توکي اسان جو امير بنائينداسين. تنهنجو پيء علي پڻ ڪوفي جي اندر هو. تون ڪوفي جي اندر اچ، اسان توکي آنجو اسان جو امير بنائينداسين. 12,000 خط حضرت حسين وٽ اچن ٿا، 12,000 ڪوفين جا. حضرت حسين پنڊ جو ڀاء جيڪو هو مسلم بن عقيل، هن کي پهرين ڪوفي هلائين ٿا. جي وڃ ڪوفي واري مون کي خط لکيو هيو، اتي وڃي ڪري نهار ماحول ڪهڙو آهي. مسلم بن عقيل ڪوفي جي اندر اچين ٿا. 12,000 ماڻهو مسلم بن عقيل جي هٿ مٿي بيعت ڪيئين ٿا، جنهن تان اسان جان ڏني لا ڪري تيار آهيون، جان قربان ڪري لا ڪري تيار آهيون. 12,000 ماڻهو حضرت مسلم بن عقيل حضرت حسين کي خط لکي ٿو، جي هاڻي ڀلي تو ڪوفي آئي، ڪوفي هليا اچ، ڪوفي جي اندر ماحول خاصو آهي، ماڻهو آ کي چاهين ٿا، آسي محبت ڪيين ٿا، ۽ ڪوفي هليا اچو. حضرت حسين مڪي ۾ جانو ڪوفي لا ڪري نڪري ٿا، پنهنجي گهر جي عورتن کي ڪوٺين ٿا، ٻچين کي، ڀائين کي، ڀاترين کي. جڏهن مڪي مان نڪري ٿا، صحابه ڪرام منع ڪيين ٿا، جي حسين ڪوفي نه وڃو، آکي خبر ايج ڪوفي وارا آهين جنهن علي کي شهيد ڪيو، ايج ڪوفي وارا آهين جنهن آجي ڀاء حسن کي شهيد ڪيو. عبدالله بن زبير، عبدالله بن عباس، عبدالله بن عمر، وڏا وڏا جرنيل صحابه حضرت حسين کي روڪين ٿا. پوء چين ٿا وڃڻو آهي ته تون ڀلي وڃ، ڊوسيء کي نه ڪوٺي وڃ، گهر جي عورت کي نه ڪوٺي وڃ، توکي هڪڙو وڃڻو آهي ته ڀلي وڃ. پاڻ حضرت حسين رضي الله تعالٰي عنه فرمائين ٿا، جي ڪوفي واري مون کي خط لکيو آهي نه مون کي ڪوفي وڃڻو آهي. ان وقت ڪوفي جو گورنر نعمان بن بشير ويندا، جيڪو هڪڙو نرم مزاج ويندا، نرم دل ويندا. يزيد ان وقت مسلمانن جو بادشاهه ويندو، خليفو ويندو. يزيد ڪير آهي؟ حضرت معاويه جو پٽ آهي. معاويه نبيء جو صحابي آهي. يزيد کي جڏهن خبر پئي جي حسين مڪي ۾ جانو ڪوفي اچي رهيو آهي، تڏهن يزيد جيڪو ڪوفي جو گورنر نعمان بن بشير هو، ان کي هٽائي وڌائين. پر اهڙا اموڪ جڳهين، اموڪ علائقا اهڙا هئا جتي ماڻهو سخت کپي، نرم ماڻهو. نه کپي، ورنه هو علائقي وارا ۽ قوم وارا نه مڃن. سخت ماڻهو کپي. نعمان بن بشير نرم مزاج جا ماڻهو هئا. نعمان کي گورنريء ۾ جانو هٽائي ڪري عبيدالله بن زياد کي ڪوفي جو گورنر بڻائي وڃن ٿا. عبيدالله هڪڙو سخت مزاج انسان هو. عبيدالله بن زياد جڏهن ڪوفي جي اندر اچي ٿو، نهاري ٿو ته مسلم بن عقيل جنهن کي حضرت حسين هلايو ۽ ڪيئي ماڻهو ان جي هٿ مٿي بيعت ڪري چڪا آهن، مري ني ماري جون قسمون کاڌا هيون. پر عبيدالله بن زياد انهي وٽ وڃي ٿو، وڃي ڪري هڪڙي تقرير ڪري ٿو، ڌمڪيون ڏئي ٿو انهي کي. ان وقت مسلم بن عقيل ڀيرا 4000 ماڻهو هئن ٿا. پوء جڏهن هو عبيدالله بن زياد جون ڌمڪيون سڻين ٿا، 4000 ۾ جانو 2000، پوء ٻه ۾ جانو 1000، سانجهيء سوڌيء چار پنج ماڻهو رهي وڃن ٿا. ايتري لاء ڪري هڪڙي چوڪ آهي، ڪوفي لا يوفي، ڪوفي لا يوفي، ڪوفي وارا ڪڏهن وفادار نه ٿا ٿي سگهن. ۽ ويچار ڪريو 12 هزارين قسمون کاڌا هئا، مڙهه ڦري ويا، مڙهه هٽي ويا. مسلم بن عقيل جو مڙئي ساٿ ڇڏي ڏنو. خالي ٻه ڄاڻا رهيا، هڪڙو مسلم بن عقيل، هڪڙو هاني بن عروه جنهن جي گهر ۾ مسلم بن عقيل پناهه گهڙي ۾. انهي ٻنهي کي گرفتار ڪري ۾ اچي ٿو، پڪڙي ۾ اچي ٿو ۽ حڪومت جي بغاوت جي خلاف انهي ٻنهي کي شهيد ڪري ۾ اچي ٿو. شهادت کان پهرين، شهادت کان پهرين مسلم بن عقيل حضرت حسين کي خط لکين، جي هاڻي تون ڪوفي نه اچ، ڪوريلا ڪوفي وارا وفادار ناهن، هاڻي تون ڪوفي نه اچ. حضرت حسين نڪري آيا هئا. جڏهن ڪوفي جي آڙ تي پڳا تڏهن حضرت حسين کي مسلم بن عقيل جو خط مليو جو هاڻي ڪوفي نه اچ. مسلم بن عقيل جو جڏهن خط حضرت حسين کي ملي ٿو تڏهن حضرت حسين هاڻي چئي ٿو آئون پاڇو مڪي وري وڃان ٿو. جتان آيو آهيان اتان پاڇو وري وڃان ٿو. مسلم بن عقيل جي پترين جو ڀائين جو جي اسان جي پيء کي شهيد ڪري ۾ آيو آهي، ڪا ته اسان مرنداسين، ڪا ته اسان جي پيء جو اسان بدلو گهننداسين، پاڇا ڪنا وينداسين. پر حسين چئي، جڏهن آئين بدلو گهنندا ته آئون پڻ آن ڀيڙو هيان. ائين ڪري نه آڳيا وڌين ٿا. وڌي ڪري جڏهن قادسيه جي جڳهه مٿي پڄين ٿا. قادسيه هڪڙي جڳهه جو نالو آهي، هڪڙو سرڪل آهي. جتان مڪي پڻ رستو وڃي ٿو، ڪوفي پڻ رستو وڃي ٿو ۽ دمشق ۽ شام پڻ رستو وڃي ٿو. حضرت حسين رضي الله تعالٰي عنه کي اتي پڄي ڪري جڏهن خبر پئي ٿي جي جنهن ڪوفيء مون کي ڪوٺايو آهي، هي مڙئي ڦري ويا، مڙئي غدار آهن، پر ڪوفي نه ٿا وڃن، ڊائريڪٽ شام جو رستو ڳڻيا ٿا جتي يزيد موجود هو، يزيد جي حڪومت هئي. آگيا جڏهن ڪربلا جي ميدان مٿي پڄائين ٿا، ڪوفه الڳ آهي، ڪربلا جو ميدان الڳ آهي. حسين ۽ حسين جو هي قافلو جڏهن ڪربلا جي ميدان مٿي پڄي ٿو، تڏهن حضرت عمر بن سعد هڪڙو وڏو فوج جو قافلو کڻي حضرت حسين وٽ پڄي اچن ٿا. عمر بن سعد حضرت سعد بن وقاص جو پٽ آهي. اتي اچي ڪري نه ڳالهه ٻولهه ٿئي ٿي. حضرت حسين رضي الله تعالٰي عنه ٽي شرطون پيش ڪيئي ٿا عمر بن سعد وٽ. پهرين شرط چيائين ته مون کي مڪي پاڇو هلائي ڏيو. ٻئي شرط مون کي يزيد وٽ هلايو. تاريخ طبري جي اندر ايتري سوڌي موجود آهي جي حضرت حسين يزيد کي امير المومنين چين ٿا. چين ٿا مومنين جي امير وٽ مون کي هلائي ڏيو، آئون انهي جي هٿ ۾ هٿ وجهي ڪري آئون انهي کي پڻ جو خليفو مڃي لاء ڪري تيار آهيان. ٽئين شرط، مون کي مسلمانن جي سرحد مٿي هلائي ڏيو، اتي وڃي ڪري آئون جنگ ڪيندس ۽ الله جي راهه ۾ شهيد ٿي ويندس. عمر بن سعد جيڪو هو، اهو حسين جو خير خواهه هو. سعد بن ابي وقاص جو پتر هو. حسين جو خير خواهه هو. هن ائين نه پئي چاهي جي مسلمانن جي وچ ۾ جنگ ٿئي. هي ٽي شرطون عبيدالله بن زياد کي پيش ڪري پيا چين جي عبيدالله بن زياد جيڪو ان وقت ڪوفي جو مکيه منتري ۽ گورنر هيو. ٽي شرطون حسين رکي ٿو برو چئي ٿو. عبيدالله بن زياد چين حسين کي آئون ڊائريڪٽ يزيد وٽ نه ڇڏيان. حسين پهرين ڪوفي جي اندر اچي منهنجي هٿ مٿي بيعت ڪئي پوء هن کي گرفتار ڪري ني آئون يزيد وٽ موٽي وڃان. حسين چين مون کي هي شرط منظور ناهي. ان کان موت بهتر آهي. آئون الله جي رسول جو ڏوهيترو هيان. عبيدالله بن زياد جي هٿ مٿي آئون بيعت ڪيان، هي ناممڪن آهي. پوء آخرڪار هتي جيڪو قافلو وهي ٿو، جيڪو ڪوفيء وهي ٿا، تاريخ جي اندر اچي ٿو، جيڪو انهي ڪوفيء 12,000 خط لکيا هئا، هي خط هڪڙي بونگي جي اندر هئا، ان بونگي کي دکائي ۾ اچي ٿو ته اسان جي باري ۾ خبر نه پئي جي ڪنهن ڪنهن خط لکيائين حضرت حسين کي. پهرين انهي خطين کي باري ۾ اچي ٿو. اموگھ روايتي جي اندر جيڪو ڪوڙيون روايتون هي جي 5000 فوجي هئا جنهن حضرت حسين سين مقابلو ڪيو هي هي خالي سو ڄاڻا هئا. هي تاريخ کوٽي هي ٽي 4000 جي فوج هئي ۽ سامهان حضرت حسين رضي الله تعالٰي عنه جو جيڪو قافلو هو 100 ماڻهوء جو قافلو هو. آخرڪار هتي جنگ ٿئي ٿي. هن جنگ جي اندر 72 ڄاڻا جام شهادت نوش ڪئين ٿا. حضرت حسين رضي الله تعالٰي عنه هن جنگ جي اندر شهيد ٿي وڃن ٿا. انا لله و انا اليه راجعون. حسين کي شهيد ڪري وارا ڪوفي وين ٿا. ڪوفي وارا مڙئي شيعا. اڄ آن ڏٺا آهيو نه شيعا جيڪو ماتم ڪئين ٿا. انهي جو ماتم سنگرون هڻي ٿا. پٺي ۾ سنگرون، ٽانڊي مٿان ٺهڪ ڏيڻا، ڇريون، ڀالا پن جي جسم ۾ هڻڻيون، اي مڙئي انهي کي جيڪو سزا ملي وئي آهي، حضرت حسين رضي الله تعالٰي عنه کي شهيد ڪيو تنهن جي سزا آهي. ته منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، ڳالهيون اڃا ڳچ ويون. هاڻي يزيد جو ان ۾ رول ڪهڙو هو؟ يزيد جو نالو سڻو نه ها ۽ مسلمان ڪئي ان کي برو ۽ ڀلو چين ٿا. يزيد جو ان ۾ رول ڪهڙو هو؟ برو يزيد حڪم ڏني وڃي حسين کي شهيد ڪيو. يزيد جو ان ۾ ڪي به رول ڪنو هو. يزيد نه حسين کي شهيد ڪري جو حڪم ڏني وڃي نه راضي ٿيو هو. ڪي به يزيد جو حضرت حسين رضي الله تعالٰي عنه جي شهادت ۾ حصو نه هو. پنهنجو عقيدو آهي اهل حديثن جو جي حسين جي شهادت ۾ جيترا پڻ شامل هئا، جيڪو پڻ راضي ٿيو، جنهن پڻ حڪم ڏنا انهي مڙئي مٿي الله جي لعنت وسي. پنهنجو عقيدو آهي، ڪم ئي اهو آهي. حسين جي قتل ۾ شامل هئا. ته حسين جڏهن شهيد ٿيا تڏهن راضي ٿيا ته حڪم ڏنو غم ايترا هن ۾ هن وٽ هئا انهي مڙئي مٿي الله رب العالمين جي لعنت وسي. حسين الله جي نبي جو نواسو هو. حسين جي محبت هر ڪنهن مسلمان جي دل ۾ آهي. پوء جڏهن مڙئي شهيد ٿي وڃن ٿا پوء آن سواء نه ضعيف روايتون جيڪو بي بيون هيون حسين جون جيڪو گهر وارا هئا ڌيئون هيون ڪيئي جڏهن آ تڪريون سهاوڻ انهي جون چادرون انهي کي اتاري ۾ اچين ٿيون، بي پرده ڪري ۾ اچي ٿو. هي مڙئي کوٽيون ڳالهيون. هي مڙئي کوٽيون ڳالهيون. پوء جڏهن حضرت حسين شهيد ٿي وڃي ٿو، حضرت حسين جو ڪٽنب دمشق جي اندر يزيد وٽ وڃي ٿو. يزيد انهي جو استقبال ڪري ٿو. انهي جي خاصي مهمان نوازي ڪري ٿو. يزيد جي گهر جون جيڪو عورتون وهين ٿيون، اهل بيت جي عورتن جي خاصي مهمان نوازي ڪيئين ٿيون. ڪيترا ڏينهن سوڌيان حضرت حسين جو ڪٽنب يزيد جي بنگلي ۾ رهي ٿو. پوء حضرت حسين جو هي جيڪو ڪٽنب جڏهن دمشق منجهانو پاڇو وري ٿو مڪي، يزيد انهي کي تحفا، گفٽ، هديا ڏئي ڪري ني پاڇو روانو ڪري ٿو. يزيد جو قصور اهو هو جو ان وقت مسلمانن جو خليفو هو، مسلمانن جو بادشاهه هو، ان جي بادشاهيء ۾ حضرت حسين کي شهيد ڪري ويو. ته منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، حسين جي نالي مٿي جيڪو خرافاتون ڪري ۾ اچي. شرڪياتون ڪري ۾ اچين ٿيون، ڏھ محرم جا يار جا ڍول وڄائي ۾ اچين ٿا، جنهن ڍول جي باري ۾ جناب محمد رسول الله صلي الله عليه وسلم فرمائي، صوتان ملعونان في الدنيا والآخرة، ٻه اهڙيون آوازون آهن جيڪو دنيا ۽ آخرت ۾ لعنتي آهن، مزمار عند النعمة، خوشيء جي وقت ڍول وڄائڻ. هي لعنتي آواز آهي. خوشيء جي وقت ڍول وڄائڻو، ورنة عند مصيبة، ۽ مصيبت جي وقت ماتم ڪرڻو، اهي ٻه اهڙيون آوازون آهن جيڪو دنيا ۽ آخرت ۾ ذليل ۽ خوار انسان کي ڪيون وينديون. ته ڪربلا جي حوالي سان ۽ موبائلن جي اندر جيڪو سڻو ٿا يا ڏسو ٿا، ان ۾ 99% جيڪو حضرت حسين ۽ ڪربلا جي حوالي سي ڳالهين ڪري ۾ اچين ٿيون مڙئي ڪوڙيون ۽ مڙئي ضعيف ۽ جنهن جو تاريخ سي ڪي پڻ واسطو ناهي. ٽائيم ناهي مون وٽ ٽائيم ختم ٿي چڪو آهي. الله رب العالمين وٽ دعا آهي ته الله رب العالمين جيڪي چيو جيڪي سو ان مٿي الله پاڪ سڀني کي عمل ڪري جي توفيق عطا فرمائي. الله پاڪ صحابه سي محبت ڪري جي توفيق عطا فرمائي. صحابه جي نقش قدم مٿي الله پاڪ هلي جي توفيق عطا فرمائي. جيڪو بيمار آهي الله انهي کي شفاء ڪامله عاجله عطا فرمائي. عالم اسلام جي اندر مسلمان جتي پريشان آهن الله انهي جي پريشاني کي دور عطا فرمائي. الله رب العالمين جيسودي پاڻ کي زنده رکي اسلام ۽ ايمان جي حالت ۾ زنده رکي. موت اچي ته اسلام ۽ ايمان جي حالت ۾ موت اچي. الله پاڻ مٿي رحم ۽ ڪرم وارا مينهن وسائي. اللهم اسقنا اللهم اغثنا اللهم اسق عبادک وبهائمک وانشر رحمتک واحي بلدک الميت اللهم اسقنا غيثا مغيثا مريا مريا نافعا غير ضار عاجلا غير آجل آمين ثم آمين وما توفيقي الا بالله السلام عليكم. الحمد لله الحمد لله وحده والصلاه والسلام.